کیا تھی ڳئے اوئے؟ کیا تھی ڳئے؟ اوئے، ایکوں ݙیکھو، کیا تھی ڳئے؟ کیا تھی ڳئے اوئے؟ اوئے، کیا تھی ڳئے؟ کیا تھی ڳئے؟ کیا تھی ڳئے بھائی؟ کیا تھی ڳئے؟ میݙے ڈھڈ شدید درد ہے۔ ڈاکٹر دو چا ڄلو۔ چا ڄلدے ہیں، چا ڄلدے ہیں، ڈاکٹر دو چا ڄلدے ہیں۔ صبر۔ Audio preview. Audio preview. Audio preview. ہݨے، ہݨے؟ ہاں، ہݨ تاں ٹھیک ہے۔ اللہ، کیا تھی؟ ہݨے تاں ٹھیک۔ ہݨ تاں ٹھیک ہے۔ مسئلہ سیریس ہے یار۔ ݙیکھو۔ کیا ہے؟ ٻہوں مسئلہ سیریس ہے۔ تے اے بیماری ودھدی ویندی ہے۔ تساں ایں کرو، پیسے انتظام کرو۔ میں جنہیں ٹیسٹ وغیرہ کر کے نا سیمپل۔ تے جو ایندا ٹیسٹ کرے، تساں جلدی پیسے انتظام کرو۔ چلو ٹھیک ہے، تساں ایندا علاج شروع کرو۔ زندگی خطرے دے وچ ہے۔ میں ہݨے ایندا بلڈ ٹیسٹ کرنا۔ ٹھیک ہے۔ جلدی آؤ تساں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ یار، ڈاکٹر کول تاں میں اوکوں پہنچا آیا۔ ڈاکٹر کوں آکھیا بھئی میں ایندا علاج شروع کرو، میں پیسے ڳولینا۔ تے ہݨ پیسے کتھوں ڳولاں؟ چلو میں فون کرینا، کہیں کوں، اللہ کریسی پیسے کتھوں مل ویسن۔ ہیلو۔ یار، میݙا دوست ہک بیمار تھی ڳئے ڈھیسر دا، تے اوکوں میں ہسپتال چھوڑ آیا، تے پیسے ضرورت ہن، 4-5 ہزار روپے ضرورت ہے۔ اچھا، چلو ٹھیک ہے۔ Audio preview. یار، فون ہی کوئی نہیں چیندا، فون ہی کوئی نہیں۔ بس سئیں، جیڑھا نا زندگی دی مصروفیات ہن، کہیں ویلے ایݙے ونڄ، اوݙے ونڄ، ولا پڑھدے پئے ہیں۔ اچھا، اچھا۔ تاں ہیں ڳالھوں۔ ٻیا تساں ٹھیک ہو؟ طبیعت سیٹ ہے؟ وعلیکم السلام۔ پیا ہو سئیں، یوسف صاحب۔ دوست، کیا حال ہے؟ ٻاہو۔ خیر ہے، نظردا نہیں آج کل، کتھاں ڳئے؟ بس یار، نہ پچھ حال۔ پریشان کیوں تھیا ودے؟ دوست میݙا ہک یار، طبیعت خراب تھی ڳئی ہک دی۔ اوئے ہوئے، کیا تھی ڳئے؟ اوکوں ہسپتال پہنچا آیا تے پیسے دی ضرورت ہے۔ اچھا، پیسے؟ 4-5 ہزار ڈاکٹر آکھے سی بھئی لڳدے نے تیکوں۔ ہک ڳالھ ہے یار، میݙے کول حالی کھڑے تاں کائنی۔ اچھا۔ پر میں کہیں کولے منگدا، کوشش کرینا۔ کوشش کر یار، پیسے ضرورت ہے۔ کتنی دیر تک ضرورت ہے؟ بھئی میں جیڑھے ویلے تھی ونڄن تیݙے کنے توں میکوں ݙے ݙے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہن ٻہوں جلدی کریں۔ چلو عامر، توں پیسے ڳول، میں ڄلدا ولا، میکوں کم ہے۔ ٹھیک۔ تے ولا ملدے ہیں آپے، ہیں؟ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک۔ ٹھیک ہے۔ ہاں، ٹھیک۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سائیں؟ ٹھیک سائیں، تساں سݨاؤ؟ ٹھیک یار، پیسے دا کجھ کیتے جا۔ پیسے دا یار، او ٹھیک ہے کم، تے پیسے میں تیکوں ݙینا۔ اوئے ݙے یار، میݙے مریض دی ڈھیر ساری حالت خراب ہے، اوئے۔ مسئلہ سیریس بݨیا کھڑے۔ چلو اللہ خیر کرے۔ تے اوئے پیسے ݙے۔ ٹھیک ہے۔ کتنے ہیں؟ اے 4000 ہے۔ یار، اے تین، ٹھیک ہے۔ ناراض نہ تھیویں، اللہ کرے تیݙا مریض ٹھیک تھی ونڄے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، میں ول ڄلدا ہاں۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ول۔ ٹھیک ہے ول۔ ہاں، ٹھیک ہے، ماشاءاللہ۔ تے میں ایندے ہݨ کوئی ٹیسٹ وغیرہ سارے کر گھدن تے ایکوں ٹیکے وغیرہ لا ݙتے۔ ہݨ ایندی طبیعت کوئی بہتر ہے پہلے۔ ٹھیک ہے؟ ٹیسٹ ٹھیک ہے تے ٹیسٹ دی رپورٹ آ ڳئی ہے سائیں۔ اچھا۔ اے ایندی رپورٹ ہے سائیں۔ ایکوں جیڑھا نا گردے وچ پتھری ہے۔ اچھا۔ او پتھری زیادہ تھی ڳئی ہے۔ ایں وجہ توں جیڑھا ایندا مطلب مسئلہ سیریس تھی ڳئے، تاں اٹھے چکے۔ اچھا۔ ایندا اگر وقتی طور تے آپریشن نہ تھیا تے ایندا پتھری ودھ ویسی۔ اچھا۔ تساں ایں کرو، پیسے انتظام کر آوے۔ پیسے گھن آیا میں۔ سارے پیسے گھن آوے؟ جی، جی۔ اچھا، میں ٹیکے شیکے وغیرہ سارے لا ݙتے۔ اچھا۔ تے اے رپورٹ آ ڳئی ہے، تساں رپورٹ چیوے بے شک۔ 5000 ہے سائیں۔ مہربانی کرو سائیں، غریب بندے ہیں۔ چلو یار، مہربانی کریں تے کہیں سے تو غریب ہے، کر گھندے، کوئی ڳالھ نہیں۔ پورے کر گھنو۔ ٹھیک ہے، ہݨ میں مریض سارا ٹھیک ہے نا؟ ٹھیک کائنی، آپریشن تھیسی، او کریں ہݨ پیسے آ ڳئے نا۔ ہاں۔ انہاں سارے، اے دوائی میں تہاکوں ݙیندا پیاں، اے دوائی تساں کھاوݨی ترے ٹائم۔ ٹھیک ہے۔ اے کھواوݨی، تساں نہیں کھاوݨی۔ ٹھیک ہے؟ ترے ٹائم پاݨی نال۔ ٹھیک۔ ٹھیک ہے؟ شام کوں کھیر ݙے ݙیسو۔ والے کوں رات کوں جاڳݨ نہ ݙتا کرو، پتھری ہے نا۔ ایکوں سمایا کرو جلدی، ٹھیک ہے؟ اے گھنو۔ ہݨ سوہݨا ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ اچھا، اچھا، ہݨ طبیعت سیٹ ہے، فٹ ہے؟ ٹھیک ہے۔ صحیح ہے، صحیح ہے یار۔ اوئے آؤ سائیں، بھائی جان۔ اوئے آؤ سائیں، کیا حال ہے؟ خیر ہے، پیسے گھن ڳئے، ول نظر نہیں وے۔ او یار، مریض میرا ٹھیک تھی ڳیا ہے۔ ماشاءاللہ، مبارکاں تھی ڳیا۔ خیر مبارک سائیں، ول ہݨ تہاݙی مہربانی ہے۔ اچھا، اچھا۔ تے پیسے آنے کہ تہاݙے کنے آن تک ہے نا؟ یار، تیرے کولے پیسے پیارے ہن، میں او جیڑھی گھڑی آئی نا میرے پسند دی، اچھا۔ میں اوہا تیری خاطر ویچ چھوڑی ہے۔ اچھا، ہاں۔ گھڑی ویچ ڳئی؟ گھڑی ویچ ڳئی۔ وعلیکم السلام بھائی جان۔ ہاں، سائیں، کیا حال ہے؟ اے خدا کون ہے؟ اے اوہا دوست ہے جیڑھا بیمار تھی آئی۔ اچھا، تساں ہے؟ ایندے واسطے ہݨ کیویں ہے طبیعت؟ ٹھیک ہے یار، ہاں، انہیں نہیں تھیا۔ کوئی مسئلہ ہی کیا نہیں، اپݨے بھرا ہے۔ یار، توں پہلا دوست ہیں جیڑھا تیں اپݨی پیاری پیاری چیز جیڑھی ہے، تیں ویچ تے ساکوں پیسے ݙتے۔ یار، ہک ڳالھ ہے، مخلص۔ تیرا احسان ساری پوری زندگی نہ پورا کر۔ السلام علیکم، سارے بھراویں کوں، دوستیں کوں السلام علیکم۔ اچھا، جیویں کہ تساں ݙٹھے سے، اساں اپݨا چھوٹی موٹی اساں کوشش کیتی ہے کہ تہاکوں ہک چیز دا احساس ݙیواں، او اے ہے کہ اڄ اگر اساں کہیں دے کم آسوں تاں کوئی ولا ساݙے کم آسی۔ مثلاً ہݨ جیویں عامر بھائی اپݨے دوست دے کم آئے، اونویں وی اگر اساں اپݨے اپݨے دوستیں دے کم آؤں، اپݨے اپݨے بھراویں دے کم آؤں، تاں ساݙے حالات زندگی، ساݙی جیڑھی زندگی گزارݨ دا طرز زندگی ہے جیڑھی، او ساݙی آسان تھی ویسی۔ اور ایندے کولوں علاوہ اساں تہاکوں اے پیغام ݙیوݨا چاہندے ہاسے کہ اگر ہک ہوندے مسلمان، ٻیا ہوندے مسلمان دی حالت وچ مسلمان۔ اور جیویں اساں بظاہر مسلمان ہیں، اساں کم نہیں آندے کہیں دے۔ ہک بھرا بیمار پئے تھیا کھٹڑے دے اتے، ݙوجھا ٻیا بندہ ݙیکھ تے اوکوں ویندے پیا، حالانکہ اوندا سڳا بھرا ہی ہوندے۔ تاں ایں حساب نال تہاکوں اساں اے پیغام ݙیوݨا چاہندے ہیں، بھاویں بھرا ہووے، دوست ہووے یا ہووے کوئی ٻیا، اوندی تساں مدد کرنی ہے۔ ہݨ میں اپݨے بھرا عامر کوں دعوت ݙیندا پیاں، او تہاکوں کوئی نہ کوئی ڳالھ آکھسی، تھوڑا پتہ چلنا۔ ضرور، سارا صرف ایں ویڈیو بݨاوݨ دا مقصد ہے کہ تہاکوں سبق ݙیوں، کوئی لیسن ݙیوں۔ تاں اتھائیں اڄ دی ویڈیو ساݙی اینڈ تھیندی پئی ہے۔ تاں اگر ساݙے چینل تے نویں آئے ہوسو تاں سبسکرائب ضرور کریسو چا، ویڈیو اچھی لڳے تاں کمنٹ تے لائک ضرور کریسو چا۔ تاں انشاءاللہ تب تک اڳلی ویڈیو ملسوں، تب تک کیتے اللہ حافظ۔ سارے تہاکوں نعرہ سݨویندے پئے ہیں، پاکستان زندہ باد۔ زندہ باد۔